نمازانی فوت بوگ و قضا بوگ، اے شمئے سرا گیش مبی۔ شما گیش ببیت کہ شمئے نماز چہ شمئے دستا در میایاں۔ آ ہم دو نماز۔ ادا دو نماز۔ و چونایا پنچیں وقت نماز فرض۔ چو آ امتانی و راجانی پیما ہم نہ کہ دو دو نماز، سے سے نماز بغیر سبب ہور کا۔ اگرچہ قرآن و حدیث تعلیماتانی تہا نمازانی جمع کنگے جاہ و گنجائش ہا، بلے ہر یکے ہر یک مقامی و موقعے ہا، ہر کجا نہ۔ بغیر عذر و حجت نہ، یک سلسلہ تعاملے کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بنگیجن و پیداگیں ہما سلسلہ۔ گڑا اگر توانتش اے دوئیں چیز شمئے سرا گیش مباں، یکے صلاة قبل طلوع الشمس و قبل غروبها، نمازے کہ چہ روچ درآیگا و پیسریں، اے نماز چہ شمئے دستا در مئے، و یک نمازے کہ چہ روچ غروب پیسریں، اے چہ شمئے دستا در مئے، یعنی عصر و فجر۔ آ روچ آخری نماز، اے تو بگو شپ آخری۔ و اگر اے پیم ہم بچارے کہ یکے طلوع شمس ہے، یکے طلوع فجر ہے۔ فجر، صبح صادق، آ درمیان آئیت شپے و روچے۔ روچا کہ ٹک دات، روچ شروع۔ گڑا فرمان کہ اگہ اے چیز اش توانت، گڑا فافعلوا، اے کارا ضرور بکنے۔ اے دوئیں نمازانی خیال و حال و بودا شر بدارے وتی سرا۔ پدا قرآن کریم اے آیت، وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها۔ پہ بے عیبی و پاکیزگی بیان بکن وتی رب تعریفانا، چہ روچ درآیگا و پیسر و چہ روچ ایر روگ و غروب و برکت بوگا و پیسر۔ پمشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے دوئیں وقت شمارا ہما قابل کننت کہ قیامتا وتی ربا شما ہمے پیم دیست کرے چو کہ 14 ماہ۔